بسم الله الرحمن الرحیم. اینی یک دیوایس نو استه. خو اینال دیوایس های قدیمی از مو، مو اونا را بلده برایشیم گفتیم که بلده خانه مری‌آباد بروری کویټه که 15 منت، 20 منت تا یک نیم ساعت آو مایه. ما برای از یک دیوایس جور کردیم که آو را چیز کار می‌کرد، امی که میمد پمپ روشن می‌شد، تایمی که آو مرفت پمپ هم بند می‌شد، یعنی اسمارت پمپ، پمپ هوشیار. خب یا اونا رو ما جور کردیم، یعنی نمونه بود، نمونهش که یعنی تنهایی بود. آو تایمی که آو میمد، ای پمپ استارت می‌کرد، پمپ که روشن می‌شد، تایمی که آو بند می‌شد، در او تایم ای هم بند می‌شد، پمپ رو بند می‌کرد که دیگه نچله. اگر مو خانه باشه نباشی، ای کار رو می‌کرد. ای چیز کار می‌کرد که آو رو بال می‌کرد، که از منی حوض در پشت بام آو رو بال می‌کرد، که یک LCD داره و از نشان میده منیشی که منی ټانکی چقس آو استه، چقدر آو رو بال کنه، دیگه مو نیاز سرریزی نکنه که مو آو مصرف نشنه. ایش ازی بود. ای چیز کار مونه، ای پیشرفت‌تر از اویه دیگه. ای آو از برو که مایه، مثلا یک بعضی خانه است دو دنه کنکشن آو داره، سه دنه کنکشن آو داره، بس که ای بلده دو دنه یه یا برای سه دنه فرق نداره دیگه، سه دنه، یک دنه، چهار دنه خدر باشد، قد یک دنه پمپی کار مونه. فعلا خود ازی کس قد دو دنه پمپی کار مونه. چیز کار مونه که آو از برو که آو تایمی که مایه، ای هر دو پمپ ره استارت نه، که یعنی سیمای دو دنه پمپ استه، که دو دنه پمپ، یعنی یک دنه اصلی، برق اصلی که اینجا ده، یعنی دو دنه بلده دو دنه پمپ رفته، یعنی سه دنه دیگه که استه چیز کار مونه، سه دنه شیره که یعنی شیرای برقیه. فرض می‌گیریم کسایی که خانه شی، پمپای خانه شی، اگر مو بخوای آو را بال بله ټانکی هم بال کنی، قد یک دنه پمپ یا دو دنه پمپ، باید بری سه دنه شیر را وازبند کنی، باز او ره بټن ازو ره دی و استارت نه، آو را بال کنه. باز دوباره تایم باز که آو پر شد، دوباره باید چیکار کنی؟ پس که او را شیرا را بند کنی، سه چهار دنه شیر را بند کنی که آو از اونجا بایه منی ټانکی، منی حوض بره. ای دیوایس چی کار مونه؟ ای کلا امو کار ره مونه. آو که از برو مایه، سه دنه شیر، یعنی فعلا دو دنه شی اینجا استه، یعنی شیرای برقیه. ای چیز کار انجام میده؟ تایمی که آو از برو مایه، موره شیرای خوره، اونایی که باید واز شنه واز نه، اونایی که باید بند شنه بند منه، آو را منی حوض رایی نه. دمی حین زمان مثلا حوضی پشت بام خالی میشه، حوضی پشت بام خالی میشه، باز ای یک سنسور داره، التراسونیک سنسور استه که میگه تو آو بالم رایی کو. خب باید چیز کار کنه؟ او تایم ای آو رو باید بالم رایی کنه، چرا که آو بالم خالیه. ای چیز کار مونه؟ شیر اونایی که بسته کنی باشد بسته نه، اونایی که واز کنی باشد واز نه، که آو از برو که آمده مستقیم باید بره بال، آو بره بال که ټانکی پشت بام خالی شده، ایر پر مونه. تایمی که فرض می‌گیریم آو از برو نمده، آو بال منی حوض بال پشت بام خالی شده، ای چی کار مونه؟ مثلا شیرایی که واز کنی باشد باید واز نه، شیرایی که بند کنی باشد بند منه، آو را از منی حوض بال رایی نه. یعنی مثل یک انسان، یک آدمی که اونجا شیشته ده پالوی ازی، ای او کار انجام میده. یعنی یک LCD داره، قشنگ نشان میده. آو را واز منه، سه دنه شیر را واز بند نه یا چهار دنه شیر را. باز اینالی ای برای دو دنه پمپه، اور می‌تنی یک دنه پمپ. کسایی که مثلا در خانه خو، مثلا اینالی خیلی کسا که استه باید چهار دنه پمپ میله، سه دنه پمپ میله، ولی قد یک دنه پمپ مو کار کنی. مثلا اگر یک خانه هستین که مثلا دو دنه ټانکی دارن پشت بام، حوضم یک دنه، مثال همسایه هم دارین، دیگه هم دارین، ولی جای پمپ بین حولی نیه، مثلا اشتین یا سه چهار دنه پمپ اشتین، صحیح؟ باز می‌خواین ایر کم کنین. خب مو کم منی، یک دنه پمپ میلی، تایمی که فرض مثال بلده از ما آو رایی نه، بلده از برق از میتر از ما استعمال نه، همی خود دیوایس می‌تونه برق خو ره موره چینج نه که از برق از او استعمال کنه. ټیمی که مثلا بلده همسایه رایی نه، موره از برق ازو استعمال، بلده ازو او رایی نه. اینی چیزا هم استه، باید مو د تکنولوژی پیش بری. اینالی اینی ره بخیر مو تکمیل کده، اینی ره مو بری فید نی که تا حالا ازی فید هم شده د خانه، د خانه انجا استه. اینا یک چیزای پیشرفته دیگه که مثل یک آدم لی خبر موشه که مثلا ما بلده کجا آو رایی کنم، آیا آو از برو آمده، ما سنس منه که آو از برو آمده، میگه ما آو از برو آمدم، فورا میگیره شیرا ره، هر دو پمپ ره روشن منه، شیری که باید شیرای آو در رای شی فید شده، او ره واز نه، آو از منه زیرزمین بره. ټیمی که آو مثلا آو بال پشت بام و آو از منی ټانکی خلاص شده، از منی آو زور آو ره بخوای بال رایی کنه، یک دنه پمپ ای کار منه دیگه. لیکن چی کار منه؟ ای موره او شیرا ره خو، شیر دیگه ره واز نه، شیرایی که واز کنی بود واز نه، شیرایی که بند کنی بود بند نه، از ای چهار دنه شیر، از ای سه دنه شیر، باز آو ره بال رایی منه که به اصطلاح مصرف چیز ره هم بلده شی بگیم، سرریزی نکنه، آو زیاد خرج نشنه قدر. بعضی ها کس خانه شی موره می‌زنه، از این بٹن شی می‌زنه، او موره موره سرریزی نه، سرریزی نه، سرریزی نه، یک زمان خبر موشه که نیم آو خالی شده. ده ای آوی که مثل خون آدم ارزش داره. اینالی انشالله اینی دیوایس استه، اینی سه دنه شیره که اینی سیمای شی میه ده شیرا وصل موشه. اینی سیگنال میدیه شیرا ره که تو واز شو. سه دنه شیره میده همه که یک دنه از برو میه، یک دنه از منی حوض بال موشه، ده پایپ کشی قدر داره. باز اینی دیوایس ها که استه مثل یک آدم لی بسیار هوشیاره. یعنی اسمارت پمپ یا اسمارت دیوایس، به زبان فارسی که بگی هوشیار پمپ، هوشیار دیوایس ها، اینی کارا ره منه. خوش باشین دوستا.